السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ البقرہ کا رکوع نمبر 31 یعنی دوسرے سپارے کا رکوع نمبر 15 تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا جناح علیکم، یہاں پہ میم کو ظاہر کرنا ہے۔ ان طلقتم النساء ما لم، میم کو ظاہر کرنا ہے، لمبا نہیں کرنا، گننا نہیں کرنا۔ تمسوہن، نون مشدد کا گننا ہوگا۔ او تفریضوا لہن فریضہ، یہاں پہ را کو باریک پڑھیں گے، فریضہ۔ ومتعوہن علی الموسع قدرہ وعلی المقتر قدرہ متاعا بالمعروف حقا، تنوین کو ظاہر کرنا ہے، حقا علی المحسنین۔ وَإِن طَلَّقْتُمُوهُنَّ مِن قَبْلِ، یہاں پہ اخفاء کا قاعدہ ہے، مِن قَبْلِ أَن تَمَسُّوهُنَّ، وَقَدْ، دال کو کلکا پڑھنا ہے، وَقَدْ فَرَضْتُمْ لَهُنَّ فَرِيضَةً فَنِصْفُ مَا فَرَضْتُمْ إِلَّا أَن يَعْفُونَ أَوْ يَعْفُوَ الَّذِي بِيَدِهِ عُقْدَةُ النِّكَاحِ وَأَن تَعْفُوا أَقْرَبُ لِلتَّقْوَىٰ وَلَا تَنسَوُا الْفَضْلَ بَيْنَكُمْ إِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ، بصیر، را کو یہاں پہ باریک کریں گے۔ حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ، یہ جو اللہ کا لام ہے اس کو باریک پڑھیں گے، للہ قانتین۔ فَإِنْ خِفْتُمْ، میم کو ظاہر کرنا ہے، فَرِجَالًا أَوْ رُكْبَانًا فَإِذَا أَمِنْتُمْ فَاذْكُرُوا اللَّهَ كَمَا عَلَّمَكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ۔ وَالَّذِينَ يُتَوَفَّوْنَ مِنْكُمْ وَيَذَرُونَ أَزْوَاجًا وَصِيَّةً لِأَزْوَاجِهِمْ، أَزْوَاجًا، اگر وقف کرنا ہے تو ہم پڑھیں گے أزواجا، اگر ملانا ہے وصل کرنا ہے تو ہم پڑھیں گے أزواجا وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج۔ فَإِنْ خَرَجْنَ فَلَا جُنَاحَ عَلَيْكُمْ فِيمَا فَعَلْنَ فِي أَنفُسِهِنَّ مِن مَّعْرُوفٍ وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔ وَلِلْمُطَلَّقَاتِ مَتَاعٌ
بالمعروف حقا على المتقين كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون. پھر سے دیکھیں. بسم اللہ الرحمن الرحیم. لا جناح علیکم ان طلقتم النساء ما لم تمسوهن او تفرضوا لهن فریضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين. وإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم إلا أن يعفون أو يعفو الذي بيده عقدة النكاح وأن تعفوا أقرب للتقوى ولا تنسوا الفضل بينكم إن الله بما تعملون بصير. حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين فإن خفتم فرجالا أو ركبانا فإذا أمنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون. والذين يتوفون منكم ويذرون أزواجا وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج فإن خرجن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن من معروف والله عزيز حكيم. وللمطلقات متاع بالمعروف حقا على المتقين كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون. صدق اللہ.